او ہارون، او ہارون، او غافل، او گنوک، ہرا وخت آ عقل کیسہ؟ ای گنوک جوڑ مسٹ و نی؟ ای تو عقل مند اٹ، شکریہ ہارون۔ نی وا امر عقل مند مسس؟ دا خاطر آن کہ ای چاوہ کہ نا کوٹھی و محلات کل عارضی ءُ، و دا ہمیشہ نا تو جاگہ سے۔ ہندا وجہ آن ای دادے آباد کرینٹ۔ او نی تینا دنیا ءِ آباد کرینس و قبر ءِ ویران۔ داسہ نی دا خواپیسہ کہ ای آبادی آن ویرانہ غا کاو۔ دنکہ نم چارے کہ اسہ نہ اسہ دے اس ننے قبر آ کل ءِ ہنوئی ءِ۔ ہندا خاطر آن ای نے قبر آتا ماسا توار کریٹ۔ ہرا مسر ہمو شرفدار خان بادشاہک و میک، ہرادو ہموک تینا بادشاہی آ وڈائی کریرہ، ہرادو ہموک کہ فخر کریسا زمین آ چرینگارہ۔ گڑا دا کل ءِ ای گنوکی پاپر اے ہارون؟ بالکل، خدا نا قسم ءِ، نی راست پاسہ۔ مچے پین گڑاس پا۔ نے اللہ نا کلام بس ءِ، دادے سخت تو، داٹے سبخ ہم ارے و نصیحت ہم۔ نے گڑاس ضرورت ارے تو پا، ای پورا کیوہ تہ۔ جی او، مسہ گڑا ءُ، اگہ نی کنے تسس تہ تو ای بھاز منت وار مروٹ۔ تو ہرسہ انت اس پا، زو پا۔ کنا عمر ءِ ودیف۔ ای دا کننگ کپرہ۔ کنے موت ئنا فرشتہ آن بچف۔ داخس طاقت کنتون اف۔ کنے جنت اٹ داخل کر او جہنم آن مر کر۔ دا ہم کنا وس it if. تو جوان پہہ مر کہ نی عام ءُ بندہ سے اس، بادشاہ اس افیس، او کنے تینے آنبار عام انگا بندغ آتیان ہچو گڑاس ضرورت اف۔